2015 Constantine Sabri numéro 0. آه رصاصة روسية. Listen. Sonic Beats. راني فطر بالدم نطيش في بركة معمرة بالبيرانا معمرة باللي راكا نتشوكا كيفا مازلني دركا عايشة ونجا وقت خلاف الخبر راهو يطايش المشاكل دركا ولاو عندي روتينة تغسولي في الدم في الهيموغلوبين اتحاد الاوثنين مع الهيموغلوبين يولي قرار في حاجة للتبيين المشاكل يخلوني نهيج ونقول تقول عليا شربت كاني طاري تقول نهيج نهبل نولي بسيكوبات نفسلك الظهيرة بالبرهان كيما في المات رانا كله وان بون جودة بصح كاينة حاجة حفرتنا أخدودة هكا قال فيلسوف جون جاك روسو المجتمع يفسدوك والخبز فيك يدسو قبلو جا الفيلسوف جون لوك ينسج بالعقل جاكسون بموواك قال بلي كاين عقد اجتماعي قال هاكم شوفوا النظرية تاعي الإنسان بيتعلم لازم له contact لازم له يستقبل ويحل une boîte تجي فيها les messages من المجتمع يدرسها يفسرها في نطاق اوسع خاطر comme principe الانسان كي ورقة البيضاء لازمها تتعمر بالمعارف الجديدة. هذا كان clash الحكيم افلاطون قال بلي العلم ماشي ظاهر في البوطون قال بلي المعرفة récollection تبدا بالزيادة دير action l'essentiel درك تجي الفلسفة تاعي بين الفرد الواحد والفرد الاجتماعي ندرس les problèmes كيف حتى نبداو كيف حتى كانوا كيف دركا ولاو يعني انا نميل شوية ل de Saussure المجتمع danger وفي خطر كبير ولوك تاني قدم حاجة logique الانسان كان اجتماعي لازم تلو la clique كي يجي سيد الخلق الفلاسفة نساوهم خيركم خلط الناس وصبر على اذاهم يعني الرسول بالاشياء قرن اثنين الناس والاداء في زوج مكروشين بيدو الجار قبل الدار كل يوم ما bagarre ولاو الجيران في بعضهم اشرار الاستاذ والطالب لا كان بيناتهم علاقة راها كل شيء contraire للبقاء الفرقة الناس لاعبينها فوق كل واحد حاط روحو hardcore ال moteur تاع البيس قاعد يقرب غير شوف كيفاه تفكر كيف تهرب تلقى الغاشي يسمى ال bataille بالموس والسكين والاخر ب la taille des fois حاشاكم نشبههم بالحيوانات ما كيماش حاب نطيح بالجمل والعبارات رصاصة تاعي تطاكي في المجتمع وحدة ورا وحدة انا نستمتع ماشي la façon تاع الحقرة الامريكية نمنع المنكر النهج الاسلامية وشبيها رصاصة الروسية كانت وحدة من الطرق التعذيبية يفرغ رصاصات ينحيهم من البيا ويخلي رصاصة وحدة يحطها بالشوية يدور حامي رصاصات دورة عشوائية اعرف درك انت رصاصة وين هي يوجه المسدس للراس الرهينة تخضع الامر الواقع وهي مهينة كاين تسع بلايص حطوا بكم رصاصات في وسط النجاة وحدة تسع حسابات وات الرهينة راح دير يعترف برك بالسر اللي في البيرة انا تاني طبقتها بالسياسة حكمت المجتمع وعذبته في الحباسة قاسة قاسة ما حبش يعترف زعما عند العزة الامان والشرف جبت نبية رصاصة الروسية وجهتها للمجتمع في المنطقة الرأسية هيا اعترف شكون يسبب الفساد هيا اعترف درك نشغل العداد المجتمع خاف خاف يجيه الموت لازم ينطق درك كي هذا السكوت c'est bon درك نهضر درك نعترف خلينا من رصاصات خلينا نضرب الكف اللي يسبب المشاكل اشخاص في الحكومة وزراء سارقين فاسدين على العمومة من message معمر ب la charge باه دير zéro لازم لك ال courage خاطرك نهضر الصح مكانش مجاملة ولا كان راني غلط على الاقل محاولة.